انجی رمبوچھو، یتی خدمت لہ ن٘ا ظاہر سٹروغ یاتو بلتی یُولی دونمی وخ سی دے رگیانگفونگ فچدپونگ کھورے، دے وخ سی بے جوخ نہ دوخ جوخ کُن۔ تاریخی میون٘ی ن٘دان٘ی خپیرا لہ ہلتاسے، زِنزِن پا زِنزِن، اے سے اے لہ ہلتاسے، اے سے اے لہ ہلتاسے، دی تاریخ کُن زندہ یود۔ دی خپیرونگ یدانگ لہ فوت چُوکپا لہ دِرِنگ لیکھی رگشے خپیرے چِک کھورے یتی خدمت لہ ن٘ا سی پروگرام پِنگ نُو لیکھی رگشہ بلتی رگیانگ لہُو چِگی یدانگ لہ ن٘ا سی تبصرو بین یود۔ وادی خپلو نہ 10 کلومیٹر فاصلی کا علاقہ سرمو یودپی۔ وادی سرمو دونمی وخ سی چو راجہ کُنی دوری نہ لیکھی مشہور یود۔ سرمو کھر، سرمو بروق، شمدو شغرن۔ دی خسُوم کا علاقہ سرمو یودپی۔ ہندوستان پونی علاقہ سرمو لہ سرمو زوین دو چی فری زو نا؟ دینو یودپی پی نس کُنی نہ کروئی نہ دوئی ژھکمو ژھکسے وین سُوک۔ دو فری دو لہ سپونگی سرمو زیریدپا۔ علاقہ سرمے نُو بلتی تہوار کُن گویدپا۔ جشن نوروزی، جشن میفنگ، جشن ستروبلی، دے تہوار کُنی نُو رگیاسترینی یودپی پی لداخی کن کھیرے، یرکھینی کن کھیرے، راجہ کُن، بادشاہ کُن، شہنشاہ کُن گنگمہ اونگسے علاقہ سرمو شمدو شغرانی نُو تہوار کُن بیدپا۔ دے تہوار کُنی نُو علاقہ سرمو یودپی پی دے خش نہ رگلوکھ میونگ، دے میونگی زیرفی خپیرونگ، دے میونگی ہرژیسپی کار کُن انجی رمبوچھو لیکھی رگلوکھ بیدپا۔ علاقہ سرمے نُو علی میر زیرین لیکھی علاقہ سرمے نُو کھو مشہور یودپِن پا۔ علی میری خش نہ رگلوکھ یودپِن پا۔ علی میر سرمو گنگی نُو، بلتستان گنگی نُو لیکھی لیخمو ہرژے کھن اِنپا، لیکھی لیخمو خلُو تنگ کھن اِنپا۔ شمدو شغرانی نُو پولو تیانگمی والا علی میر ہرژین پا۔ جوان گنگمی سکِل لہ علی میری می تخ یودپِن پا۔ چو راجہ کُنی علی میر ہرژو تھونگسے کھو لہ انعام مِن اِنپا۔ جق نمزہ رگلین تہوار کُن چھمسے نہ۔ انجی رمبوچھو علی میر لہ لیکھی خش نہ رگلوکھ ننگا چِک یودپِن پا، کھونگ نِ٘یسکا بر بیاس کھوانگ دُوکپی مین پا۔ جق زیر ہمیشہ بروق لہ سونگنا، گا ملسی کھہ کھونگ سونگنا، منٹ غا بیاسے کھونگ بر بے مین پا۔ علی میری رگلوکھ یودپِن پا، کھونگ نِ٘یسکی پیار محبت پو پورا رگیاستی دینو مشہور یودپِن پا۔ آخر دونمی وخ سی میونگ بلتستانی نہ لس لہ کھچُو لہ گویدپا، شملہ گویدپا، نینیتال، منصوری، نیپال فری، کھونگ لداخ فری لس لہ گویدپا۔ دے وخ لہ علی میر سنگ دے ژھونگپونگ نہ ینگبو، دے بیاسپونگ نہ ینگبو کھو سنگ کھچُو لہ درولس۔ علی میری ننگو سی علی میر لہ کافی منت بیاس۔ لے علی میر، کھیانگ ن٘ا فنگسے مہ سونگ، سونگ نہ ن٘ا چی بے؟ ن٘ا کھیری ایتو ژھن نیمہ ن٘ا ایتو بین ن٘ا چی بیاسے یودسُوک زیرے مو سی علی میر لہ مو خلُو تان٘یدپا۔ مگر علی میر سوی خپیرا لہ سنا مہ بیا کھو کھچُو طرف لہ کھو سونگس۔ ورنگ رمبوچھو علی میر کھچُولی طرف لہ سونگس، جق نمزہ لومنگ زمنگ رگلس، علی میر لوقسے مہ تھونگس۔ آخر علی میری گرونگ یُولی ژھرمہ ژھُنژن ینگو فِرِن تنگس ن٘ا دے وخ سی دے تہواری جق لہ ن٘ا لوقسے سونگید۔ دے خپیرو علی میری ننگو لہ کوید نہ مو سی موری اشے ننگو لہ شمدو شغرانی سونگسے ژھرمہ ژھُنژونگ لہ علی میری ژوخژو ن٘یمژھر کُن لہ زیرید ن٘ی علی میر اون٘ید لو، ن٘ی علی میر لوقسے اون٘ید لو زیرے مو سی لیکھی رگلوکھ نہ خش ترودی بزوے کھہ ژھرمہ ژھُنژے گنگمہ لہ مو خپیرا سکوتپا۔ آخر علی میر لوقسے اونگمی وخ لہ ملسے چِک لہ برق نہ خچوی کھہ کھیونگما علی میر خیانگ زن سونگسے علی میر سِس۔ علی میر دنیای کھہ نہ رگلس۔ دے خبر پو مو لہ کوید نہ موے دماغ پو مو لہ درے جُوک، مو پاغل سونگس۔ مو پاغل سونگسے نہ شمدو شغرانی فری دیہی کھہ موری اشے ننگو فری دے گے کھہ تھونگ نہ تھونگ مو سی علی میر تھونگسے زیرین مو کھورس، مو زیرید لہ علی میر یری خدے کھیانگ ینگ گار یود؟ یا شمدو نہ یا شغرانی نُو لہ ن٘ی سٹروق علی میر کھیانگ تھونگما مید زیرے مو سی خلُو تنگس۔ دے خلُو چی بیاسے تنگید؟ مو سی زیرید لہ علی میر یری خدے کھیانگ ن٘ا لہ جُو گِک دیانگما وو، ن٘ا لہ ہلتا یود۔ ن٘ئی می لم لہ تھونگما مید، لے۔ یا شمدونا یا شغرنی لے۔ بونگے جہالی می یا ژوخچی۔ ن٘ئی می لم لہ تھونگما مید لے۔ لال میر یری خودے فیانگ۔ ن٘ا لہ جُوگی بیا مہ وو، ن٘ا لہ ہلتا یود۔ ن٘ئی می لم لہ کھوما مید لے۔ ورنگی رموشو علی میری دی رگیانگ خلو مو سی شمدو شغر نی سونگسے، مو سی ژوخسو نیمژھر کُن دمسے ملسی سونگسے، نیسژوغ علی میر یانگ تھونگما مید جوان کُن دی وخ لہ شمدو شغر نی ہرژید کھونگ ہلتنمو تان٘ید ژوخسو نیمژھر کُنی سکِل لہ علی میر تھونگما مید زیرے مو سی بیاسپا یودپی دُوکھی داستان چِک اِن۔ ورا بیسے رمو زیرے جُو، یدانگ گنگمہ لہ خش نہ رگالوکھس سی سونگ سونگ جُو نہ سلام زیرید۔ یا جُو خدائی فقرینگ۔